اها به برداشت ڪري ٻيو مڙئي يا حسين ابا مان مزوريون ڪري ايترا به ڪيا ابا پراين مزوريون وڃي ڪيون مان عورت ابا ڪنهن مجبوري کان ابا بچن خاطر ڪيم ابا هنن جي سهاري ڪيم يا حسين مڙس ته معذور هو نه ابا منهنجو مڙس ته معذور هو چڱا ڀئي اڙي منهنجا وڏا ٿيندا مون کي ڪمائي کارائيندا يا حسين ابا هاڻي تنهنجو سهارو ڙي يا حسين ابا توهان جو سهارو ابا منهنجو سهارو ٺهيئي ابا مون سان ظلم ڪيئي ابا مون کي غربت ڀلي مان نور مري نه وڃان ابا مان روز هوٽي مري نه وڃان الله. امڙ ڪڏهن مڱايو هئي سي؟ ابا پر چم مڱايو اٿمانس پروڪي سال ۾ پنهنجي ڀائٽي وڌي اٿم ابا اهو ڀاء به مري ويو زهر جي بيماري اچي وئي هي ماء مڙي اٿس روئي ٿي وٺي اڙي نه ڌڻ کي هڪڙو ڀاء هو هڪڙو پٽ هيس اها منهنجي ماء ٿي اڙي اسان ننڍڙ کي ڀيڻون آهيون پنج ڀيڻون هڪڙو ڀاء يا سي نه ڀائرن جو سهارو نه پيء جو ٻچن جو سهارو هو اڙي منهنجو اهو به رب ٽوڙيو يا سي منهنجو هڪڙو ڀاء اڙي ماڻهن جا ستن لکن ۾ انهن کي جهيڙا پيا هڙ ڀيڻون ويون سي پنهنجا جهيڙا وڃي اسان ٽيسٽون ڪرايون ٽيسٽون نه موٽيون اڙي هڪڙي ڀيڻ به قربان نه ٿي جاني ڀاء ويو هليو يا يا حسين اڙي ننڍو ننڍو هي اٿس ٻچا هي ڪيترا ٻچا اٿس اڙي اڙي هنن کي ڪير ڏيندو منهنجا ننڌڻڪا آهن اڙي منهنجا ڇورا آهن اڙي مان ننڌڻڪي آهيان ادا هنن کي ڪير ڏيندو اڙي هڪڙو ڀاء ڀاء جو سهارو هوندو آهي نه ڀاء اهو به ٽٽل هو نه چون پيا ته مامو به ڪونهي هاڻي اسان کي ڏيندو ڪير اڳلي ٻوڏ ۾ مامو هيو نه هاڻي مامو ڪونهي مان اسان کي ڪير ڏيندو ابا اسان کي الله ڏيندو اي انهن جا پٽ آهن اڙي منهنجا ڇورا آهن اي ماء ته ڏس سورن کان جهري آ ابا ابا منهنجي ماء به سورن کان جهري آ ابا هڪڙو پٽ يا حسين.